ایر انت۔ پیسہ ہمے ایر انت۔ گورنمنٹ ءَ فیصلہ کتگ کہ بھائی ایشی کہ سرا شما، بلکہ ما وت فیصلہ کو، سیکرٹری صاحب ات، بلیدی صاحب، ظفر بلیدی صاحب، باز جوان مردم ات۔ آ منی ہلکے مست و یکے ڈسٹرکٹ ءَ۔ تو ما لوٹانت کہ بھائی چے کنوں؟ ما گوشت بھائی ایشی کہ است نا شما خرچ کنیں، ایشی کم سے کم ڈپازٹ کنیں، ایشی کہ انٹرسٹ بھی آ تقسیم کنیں۔ تو ہما ٹائم آ کہ است نا مئے انٹرسٹ است 12 لاکھ۔ ہاں۔ منتھلی۔ منتھلی۔ تو ما تقریباً، منی خیال ءَ 85 مردم ءَ دات۔ ہاں۔ پدا حریف لال صاحب اللہ زندگی دنت، آ جہد کو 20 کروڑ روپیہ آرت۔ ہاں۔ سیکرٹری میں ات۔ اے بوت 40 کروڑ۔ ہاں۔ 40 کروڑ، اچھا، ایشی پیش کہ است نا؟ 40 کروڑ ہم، اماؤنٹ جن 40 کروڑ ہے؟ ہما ایر انت نا۔ ہاں۔ پدا اے بوتا کہ یکے دو سنگت ہمے آرٹسٹ من بس دماغ ایشی خراب ہے، آئے کیس جتا۔ ہاں۔ اسٹے آرڈر بوتا۔ ہاں۔ 20 کروڑ۔ ہاں۔ اولی کیس نا۔ 2 سال کیس چلتا، چلتا، زر ہما جمع بوگے۔ ہاں۔ زر کہ ما انٹرسٹ ہیں جمع بوگے۔ آ یہ کیس جتا کہ یہ زر اسٹے آرڈر گتا کہ زر ما دے بھائی، ایشی نا۔ بلے۔ یک مشت تقسیم بھی کرنے۔ من کہتے یک مشت تقسیم تو چار مردم ملی تو دیگہ غریب چے کنت بھائی۔ ہاں۔ تو ما کیس کھٹتا۔ ہاں۔ تو آئی سیکرٹری صاحب، بلیدی صاحب منا لوٹائینتا کہ اے ڈی صاحب، بھائی مبارک بیت، شما کیس کھٹتے۔ نوں ایشی کیس تن زر 1 کروڑ 80 لاکھ روپے جمع بوتا۔ ہاں۔ انٹرسٹ۔ ہمیں انٹرسٹ۔ انٹرسٹ۔ کمیشن سلسلہ مردمان رستگا۔ ہاں۔ تو آ 1 کروڑ 80 لاکھ منا گوشتے کہ بھائی اے چیز چے کنا؟ بار بانڈ کنا؟ مگہ نا، نا، نا۔ اے 80 کروڑ، 1 کروڑ 80 لاکھ تو میڈیکل ما دائر کرنا۔ کسے بیمار بی بی، کسے مسئلہ ایکسیڈنٹ ہے، تو ما ایشی قسط دیاں۔ تو آ سیکرٹری منا گوشتے، یار تئی سوچ ءَ سلام ہے، ہاں۔ چنکس تو سوچ کنے۔ ہاں۔ تو ما گوشتے، مرچی ءَ تو شروع کن، ہاں۔ بدے۔ ہاں۔ پدا 40 کروڑ، 20 کروڑ کے دگر آتا، تو آ 1 کروڑ 80 لاکھ 5 کروڑ جوڑ بوتا۔ انٹرسٹ ہے نا، ہاں۔ 5 کروڑ جوڑ بوتا۔ تو آئیے واسطہ ما خدمت کو آرٹسٹانی، ہر کس بیمار ات، کس چیز نہ چیز با کو۔ لیکن ما تو کمیٹی ممبر نہ، لیکن میں سنگت کستے ما را مہربانی آئی کہ ما سینئر مردم ما کو جست کنت کہ بھائی تو بگوش بھائی چے کراں، مہربانی آئی۔ جی واجہ۔ اوتی صاحب، انچو کہ ما آرٹسٹانی فنکاریں گپا، میں کلاسیکل کے پہلوان بوتگا کہ آہا منگو کہ ما زمانگے داستان دیما آورتگ، بلے پیش زمانگا ٹی وی و یہ چیز نہ بوتگا۔ تو ہمیں پہلوان نشتا ما داستان بیان کتا، منظر کشی کتا۔ تو آئی متھ گوشنتی، متھ مطلب وت ساچیں حیال ہما داستانی تو کوار کتا۔ آئی تو گوشن کہ بلوچی اقدار بہ، ویلیوز بہ، اور شرف و عزت بھی، یہ دراہیں چیزانی وتی حیالداری کتا۔ تو چی سرپد بے، او آہانی داد رستہ ہما داستان گوشتگاں، مہلوکاں چے وڑا مدد کتا، و اول اشی آ زمانگے پہلوان چے وڑی مدد بوتا، و دومی آہانی ہمیں متاں چے چچو زبانا و داستانا فائدہ بوتا تئی خیالا؟ داد، مطلب طریقہ کار یہ بیتا کہ گوشندہ کہ دیوانا گوشگ شروع کتا۔ مطلب تو 50 کلدار آئی دیما ایر کتا، یہ وڑا نہیں کہ سر دار کو آ دیگہ سسٹم بیتا۔ چی کتا جلا؟ او، اشاں برتگ 100، ما 100 روپے ایر کتا، تو 200 ایر کتا، تو 500 ایر کتا۔ او پدا مرچیگیں وڑا نہ بیتا کہ مطلب گوشندہ ڈیمانڈ نہ کتا، آ زمانہ کلاسیکل۔ کہ ہر کسا وت داتا۔ ہر کسا مردمان داتا، ہما مردمان کو دعوت داتا آتکا۔ آئی توکا یہ چیز ضرور ہے، کمی گیشی بیتا نا۔ مطلب، اکثر گوشندہ چارتا کہ مثلاً ای بندہ کہ ما بگوشاں منی ساز جال باں، ہاں۔ تو آئی مردمانی انٹرسٹ کم بی۔ ہاں۔ تو آ نگوشتگی، درمیانہ چے سیٹ کتا دومی کس مصرع بیان کتگی نا۔ ہاں۔ یکی ای و بازیں ہنچو ہاں گالے کمش ہم کتا نا۔ و داستان تو رومانس مان کتا یا کلائمیکس مان کتا، سسپنس مان کتا۔ کہ بلے آ زمانگا طریقہ کاری ادا داد ما مثلاً ہن تو کہ مکرر وا فلان وغیرہ، آ دورہ یہ بھی بیتا نا۔ خاموشی سمجھو، خاموشی کو بنین گوش بدار، آئی چے ہمی بیتا طریقہ کار نا۔ اچھا۔ کلاسیکل ہے نا۔ ہاں۔ تو مخلوق ء ہنچو کہ تو پیسرا گو بچا، آ دورا انٹرٹینمنٹ دگہ چیزے نہ بیتا۔ او، شپا نشتگن دراجے نا۔ پوری شپا تک مولا بانگا تک نشتگن تو آئی گوشتا نا۔ عاشقی مطلب، آئین پدا یک دگہ طریقہ کارے ہے نا۔ کہ مرچی کے گلوکار کہ نندی ہما مطلب شروع کن، وتی راگ راگنی ءَ نا، آ نا آیانی طریقہ کاری بیتگ کہ اولی برا شاعر ہما شعراں گوشی کہ آئی ساز جہل ءَ نا۔ ہاں۔ سرود یا تمبورگ دار کستے ہیں، تنی دیاں کہ گرم نہیں، مثال بری نا۔ تو آستے سلو چ، یعنی ہما گندے ایک، دو چیئے نا، زہیری تو کا یک گوشا کہ لاڑی لڑی لیلاڑی لڑی لاڑی نا۔ یک گوشی کہ لاڑو لڑو لیلاڑو لڑو نا۔ لاڑو لڑو لیلاڑو لڑو سمجھو جہلا چ گپتگی برزا شتا۔ ہاں۔ اور لاڑی لڑی لیلاڑی لڑی اسی کہ برزا چ گپتگی جہلا شتا۔ سرپد نا؟ تو ایشان گوشتا سر شپی شعر۔ ہاں۔ یعنی گوشندہ سارتیں، آئی ساز ہم سارتاں، آہستہ آہستہ چست بوان۔ دو سے چار شعر رند گڑا نے برزا روت۔ برزیں زہیرو کن شتا نا، جتگنتی۔ ہاں۔ بلے اشی توکا واقعی ہنچو کہ پیسر منگا، اشی توکا پنت و نصیحت درائیں چیز مان بیتگ نا، ہاں۔ شعران توکا۔ ہنچو کہ ما مرد نامرد گو یا مثلاً دادشاہ شعر ہیں یا کمبر شعر ہیں۔ و اگر ما بگوشیں کہ نہ، مبالغہ آرائی نہ بیتا، نہ بیتا، نہ، ساڑایتگ انتے۔ بلے اے ہم نہ بیتا کہ ہندگیں دور وڑا من ترا موبائل دیاں تو شعرا بگوش، چون نہ بیتا۔ ہاں۔ بلے مطلب اشی کہ ہما داستان توکا وت بازیں خیال مان کتا۔ مان کتا، بالکل۔ ہاں۔ مان اچھا، کتا۔ اصلیں داستان آنی شے مرید ءِ داستان جند چون بوتا، ہاں۔ پدا پہلوان چون آورتا۔ مرچاں پچا ما مردمان کہ کار کتا، ہاں۔ ہر کسی کتاب توکا آنی شے مرید داستان شہداد مہناز مختلف رنگ پیش مختلف بوتا۔ بالکل۔ ہاں۔ اے نیمگا، ہاں۔ تو آیاں اے چیز کتا نا کہ یک کریکٹر جوانی بیتا، آیاں گڑا آ جوانی کریکٹر ایر نہ جتا نا۔ آئی سائیڈ آتا۔ گوشندہ آں، مطلب، مئی، مطلب، نوجوان کی بیتگاں، آیاں ہمیں کلاسیکل شعر پیش کتگاں۔ بہادری داستان اودا، داد دئیگ داستان، ہون بخشگ قصہ ہیں۔ کہ یکی پت کشگ بی، برات کشگ بی، قاتل کئے لوگا، بلوچ زام کپن کن۔ نی اے دراہیں چیز گشندیاں، کلاسیکلاں بیان کتا دیواناں توکا۔ نی گوشداروکانی واسطہ کسے کلاسے بیتا نا۔ ہاں۔ کہ انچو ٹیچر ایک لیکچر دا، چو چو فلان، سمجھو گشندہ یک وہ پروفیسری کردار ادا کتا۔ گوشداروکاں گڑا ہمشاں چے گوش داشتگو، او وتی ہما روایت محفوظ کتگا نا۔ ہاں۔ دشمن مطلب جنینی ہمراہیں، بھئی کشگی نہیں۔ دشمن نمازاں کشگی نہیں۔ دشمن دگہ درآمدی مردمی گوں نشتہ کشگی نہیں۔ جی تو جا بلکہ آئی نہ لگے، میں دومی گل لگے۔ تو لہتے روایت بیتا نا بلوچ ءِ۔ ویلیوز بیتا۔ ویلیوز بیتگا۔ ای ایشاں بار بار کسے گوشندہ ریپیٹ کتگا۔ و مردم ہمشی ءَ چہ پدا قومی جذبہ ہے۔ قومی جذبہ بالکل بیتا، ٹھیک ہے نا؟ ہمیں وڑا۔ باز جوان۔ اچھا، ایک گپے ترا بگوشاں، ما شتگوں پنجگور ءَ۔ اسد بلوچ صاحب ءِ بچے آروس ات، ما اود شتگوں۔ یک ہمے داستان گو پاوا پہلوان آ نشتگ ات، اذان ما جان، آذان شروع کو شپا، تا آذان ختم کو۔ اچھا۔ صوبیا۔ تو ما مطلب حیران۔ کلاسیکل گوشندگی ہے؟ داستان گو۔ داستان گو ہمیں کلاسیکل۔ کلاسیکل ات۔ ہاں۔ نام من یاد نہیں، میں کہ شناختی کارڈ آئی ہستے نا۔ ہاں۔ تو ما حیران ہوں بھائی، نہ اشی طرح کتاب ہیں، ہاں۔ نہ چیز، مردم کہ حیران گندی کہ پدا چیزیں چون یاد ہیں۔ ہاں، چو رو گے، رو گے، رو گے، رو گے، رو گے۔ ما نشتگوں، نشتگوں، نشتگوں۔ تقریباً 7 گھنٹہ۔ یہ ساز کو جنگا، تمبورے کو یک دمبورے ات، دمبورے۔ دمبورے ات۔ ہاں۔ بچے گوں دمبورے ات، ایشی تو ہاں۔ گوں دمبورے۔ تو ودا پروگرام ختم بوت، تو ما ایشی جست کو۔ ہاں۔ بھائی، انکس تو مزن داستان کہ تو 5، 7 گھنٹہ تو چون یاد کرتے؟ ہاں۔ بلے من پیروکان چو، من پتن چو، انو ما وتی زاگ ہیل دے گا۔ ہاں۔ تو ما باز وش بوتگ، یار، اے وڑیں مردم ہم ہستے نا۔ سر، کلاسیکل شاعران توکا مستریں شاعر گوہر ہیرانی ہے۔ ہاں۔ آ 500 بند ہیں۔ 500 بند ہیں، ہاں۔ سر، 500 بند ہیں۔ بلے گشندہ غلام قادر، کمالان، قادو، ایشاں مطلب شروع بگر تا آخرا یک ہم مصرعی نہ کشتہ۔ ہاں۔ کمال۔ 500 کستیں بند بیان کتگ نا۔ کمال ہے، کمال ہے، مزنیں گپے۔ ہاں۔ واجہ ایڈی صاحب، انچو کہ شما تھیٹر ءِ توکا آنی شے مرید ءِ شہداد مہناز ءِ ہم ڈرامہ پیش کتگ ءُ چدو ساری ہم پی ٹی وی ءَ ریڈیو ءَ ہم اے داستان ڈراماٹائز کتگ۔ پرچہ کہ مئے کہ داستان ءَ ایشانی توکا ہما ڈرامہ ءِ کہ لوازمات ءَ یا ضرورتاں، لوٹ و گزراں، آ داستان ءِ توکا استاں۔ مطلب رومانس استیں، مطلب مہرانکی معاملات ہوں استیں گوں، جنگ و جدل ہوں استیں گوں، کلائمیکس استیں گوں، پدا سسپنس استیں گوں، مطلب تو مختلف رنگ کہ ڈرامہ ما ضرورت ہستا، مئے داستان توکا ہستا۔ اے وڑیں کار شما کنگا ہے ہوں، مجموعی طور دگہ کون داستان شما ڈراماٹائز بکنت کہ اللہ؟ اصلا ما ترا گوشاں کہ ما تو یک مست توکلی باز منی مشہور بوت۔ آئرن شیری دوستیں من کو۔ بیرم راج میں بلوچی ہے گوشتا کرتا۔ پدا ایدا ما گوشتا یار چلو اردو ہے، اردو کار کنا۔ تو ایدا ما کو 25 سال رند۔ ہاں، انی شے مرید۔ نہ، مست توکلی۔ مست توکلی، ہاں۔ تو 25 سال رند اگر تھیٹر بوتا تو ہما اولی ڈرامہ بوتا۔ ہاں۔ تو آئی باز پی بی سی یلا کجا کجا چینل منی انٹرویو گت۔ کہ بھائی مزن کار کرتے۔ پدا ہمیں ڈرامہ اسلام آباد کو۔ لاہور ہم کو شتے؟ جی ہو۔ پدا ہمیں ڈرامہ منا نیشنل کونسل آف آرٹس منا فون کو، بھائی تئی مہربانی تو یہ ڈرامہ ایدا بیار۔ ہاں۔ ما کہ اودا شتوں، ما بہت پریشان تو، او کہ کالج ہے بھائی، ہاں۔ اودا آرٹ وانائینگے، ما تو، ما وتی روایتی حساب ڈرامہ جوڑ کنیں۔ مردم ما جو، ہاں۔ ما وتی حساب ہے۔ ما تو شما یہ پروگرام اسٹیج کتگ۔ اسٹیج ڈرامہ، تھیٹر، تھیٹر۔ ادا بوتا، ادا کلچر ڈپارٹمنٹ واجہ پیش کتگ۔ نہ، نہ، یکے تو کلچر، یکے ما وت برتا۔ بلے وہد شما باز نہ لوٹتا۔ ہاں؟ مطلب ایک واحد دورانی چی چی بوتا؟ گھنٹے بوتا؟ تقریباً گھنٹے بوتا۔ اچھا، اسٹیج وتی ٹیکنیک ہے نا۔ ہاں۔ تو من تو اسٹیج عمر گوازنتا، مارا خبر ہے چون وڑے بھی۔ تو اودا کہ میں ڈرامہ کو، تو ما شپا ڈرامہ کو، ما صوبی روانہ تو کوئٹہ رہین۔ پدا وی سی آئی ٹیلیفون کو۔ اچھا۔ کہتے، بلوچ صاحب، آپ واپس آ جائیں۔ میں، خیر ہے، کل یہی ڈرامہ آپ نے دوبارہ کرنا ہے۔ میں کہ، یار، خیر ہے۔ بولے، بھائی، ادھر اسٹوڈنٹوں نے ہمارا دماغ کھایا، آ جائیں۔ پدا ما بھائی تیاری کو، دومی روچا کہ ما پنجاب یونیورسٹی ہے؟ ہاں؟ پنجاب یونیورسٹی ہے؟ یہ نیشنل کونسل آف آرٹ لاہور۔ لاہور۔ اودا وانائینگے نا، یہ مطلب، موسیقی، ڈرامہ وانائینگے، مزن آ پاکستان ایسے ہی نہیں، یورپ ہے پورا۔ ہاں۔ اودا کہ بچک وانگے، برگر فیملی یورپ ہے پورا۔ ہاں۔ تو مارا جست کو کہ بلوچ صاحب، یہ آپ این سی اے سے پڑھ کر گئے ہیں؟ میں کہا، نہیں۔ تو آپ نے کہاں سے پڑھا ہے؟ میں پہاڑوں سے پڑھ کے آیا ہوں۔ اچھا۔ تو وہ ہے، آپ پہاڑوں سے پڑھ، لگتا نہیں ہے کہ آپ کسی انسٹیٹیوٹ سے نکلے ہوئے ہیں۔ میں کہا، جب ہمارا بندہ نکلتا ہے نا، چشمے کی مانند نکلتا ہے، اپنا راستہ خود بنا لیتا ہے۔ واہ۔ تو انچو کلیپ بوت، انچو کلیپ بوت، گوشتے، یار، آپ، تئی گپ کہ ہستے نا، بالکل دل لگے گا۔ میں کہا، اصل مسئلہ ہے نا، مارا موقع نہ رستا نا۔ موقع نہ رستا۔ بلوچستان ٹیلنٹ میکر ہستے، ہستے، موقع نہ رستا۔ نو منا موقع رستا، من کو ہاں۔ دگہ کسے ہم موقع رسی، آ کنت۔ نو ہمیں گپ ہوتی صاحب ہستے کہ بچہ ہر دور وتی ضرورت ہے۔ مرچیگیں دور ویژول دور ہے، سوشل میڈیا دور ہے۔ پیش زمانہ کا پہلوانا داستان گوشتا۔ ہاں۔ بازاں پدا ہمیں داستان کتابی رنگا نبشتہ کتا۔ نو کتاب وانگے مرچاں رجحان کم ہے، کتاب مردم مطالعہ کنا، ویژول چارگے رجحان ویژول زیادہ ہے۔ چارگ زیادہ ہے۔ پدا ویژول ہے کہ ویژول ہے، آ ناوانندہ مردم ہوں، آئی وان تو کا، چار تو کا، چار پائد تو کا۔ ہاں، بالکل۔ نو کتاب وانندہ مردم کے پدا ہم بلوچی بساں۔ ہاں، مشکل ہے۔ نو وانت کن۔ نو آو دستی سورس مطلب زیادہ ہے۔ مرچی کے دورا سوشل میڈیا ہے دورا۔ اے وڑیں داستان کہ تو بازیں داستان زانے، ایشانی سرا فلم جوڑ بوت کاں، ڈرامہ جوڑ بوت کاں، اسٹیج ڈرامہ چو کے ڈی صاحب جی تھیٹر جوڑ کناں۔ تو اے پدا زیادہ زندگ بی، آئی میسج کلو دور روت ہیں۔ بالکل، اور ہاں۔ چارگ بی۔ تو اے بابت اگر چیزی گوشے۔ یہ انچو کہ تو گوشت، مطلب تی سوال تو کو پدا یہ جواب ہست ہے نا۔ ہاں۔ بلے گپ شیں کہ اشی واسطہ یا کسی کو وہد کم ہے۔ ہاں۔ ایشی کلاسیکل یا یہ داستان تو ایشاں وہد درکار ہے نا۔ ہاں۔ تئی گورا وہد انچو نہیں، زیادہ زیادہ انچو کہ بلوچ بلے آ سجیں سے داستان اگر تو گھنٹے تو کا، ہمارے تیمہ تو کار ہے نا، ہاں۔ سجیں واقعہ ہاں، مین مین تیمہ۔ واسطہ سر، ایشی کہ بچا، ایشی پرائیویٹ چینل بھی وہ شرطر ہے نا۔ درست شرط ایشی کہ سرکار سرپرستی بھی انگا شرطر ہے نا۔ ہاں۔ نہیں، کس نہیں، ہچ نہیں۔ تو ایشی واسطہ وسائل لوٹی، ایشی واسطہ بجٹ لوٹی۔ ایشی واسطہ کسے فنکار لوٹی۔ تو پرچے ما، منی وتی خیال ہے کہ ڈرامہ ہے تو کا، ایڈی صاحب بلکہ گپ منی، یکیں چیز ہے تو باز چیز ہے پروموشن کنے۔ یکے تی ڈائیلاگ ذریعہ زبان پروموشن بوگا ہے۔ یکے تی ڈریسنگ و کلچر ظاہر بوگا ہے۔ سیمی ہما جگہ کہ تو شوٹنگ کنے و ریکارڈ کنے، آودا تی پس منظر یا منظر و بوگا ہے۔ مطلب ڈائیلاگ بوگا ہے، ہما قصہ مہلوک سر بوگا ہے۔ ایٹ the time چچو مینز آں یا سورسز آں کہ ڈرامہ ذریعہ تو دنیا سر کنے۔ صحیح۔ مطلب مثال من ترا دیا، شریں گپے جنگا تے نا۔ ہاں۔ چاکر اعظم من تو وانندہ ہے نا۔ ہاں۔ ما چنچو رندا وانتا، ہاں۔ باز رندا۔ بلے وہدے کہ ڈرامائی شکل اختیار کو، عطا شاد ءَ لکھتگ ءَ۔ ہاں۔ سر مارا انگت تک ہما سین، ہما چیز یاد ہے مارا نا۔ ہاں، وانگا ذہن تو کا نندی نا۔ نندی ہو۔ ہاں۔ یا فرض کن ایران ءَ حضرت یوسف سرا ڈرامہ یاد کتگ نا۔ مصر ءِ کہانی حضرت یوسف را فلان فلان۔ قصہ سر ہر جمعہ ملا آرتا نا۔ صحیح۔ بلے مارا یاد نہ بیت۔ ہاں، اے بلے یاد بیت۔ ہاں، بلے ڈرامہ کو وقتی ما چارش یہ، تنی وقت تک آئی کسے درائیں چیز میں ذہن تو کا ہستا نا۔ صحیح۔ تو اگر یہ شکل ڈرامہ شکلی بدن یا فلمی شکلی بدن، مخلوق کول تگا وانندہ بھی یا نا وانندہ۔ پر در قوم ہستیں، ٹرانسلیٹ بوت تو کا۔ بالکل، ہاں۔ ڈبنگ بوت تو کا، مختلف ذریعہ تو مخلوق سر کو تو کرے۔ اچھا، مطلب، سر، مارا چیز جست کو نا، اگر آدم ڈرامہ چلتا یہ ٹیم، کشی یار واقعی ہمیں کلاس فیلو، ساری بلوچستان منترا ٹھیک ہو۔ یہ واقعی ہمیں وڑا بیتا، چاکر ہنچو بیتا، گوہرام ہنچو بیتا، ہنچو ڈرامہ پیش داری۔ اوستا ہو، میں پیرے نا ہنچو گوشت۔ سرپد ہے نا؟ یک آیان واسطہ یک قسمی، ہاں۔ بلے ایڈی صاحب، موضوع باز ہیں۔ نہ، ترا یک گپ گوشاں کہ ما یک چینل شتگوں، تو اودا منا گوشتے، ایڈی صاحب، آپ جنگ و جنگل، لڑائی جھگڑے، فسادات، یہ آپ لوگوں کا موضوع ہے۔ میں کس نے کہا ہے آپ کو؟ ہم تو محبت کرنے والے لوگ ہیں بھائی۔ عشقی داستان۔ ہاں، میں گوشتا، آپ کو پتہ ہے؟ ہاں۔ دنیا میں اتنی محبت کی داستانیں نہیں ہیں جو بلوچستان میں، 21۔ آپ فیصلہ کریں، پوری دنیا کے آپ ہسٹری اٹھائیں، آپ کو اتنی محبت کی داستانیں نہیں ملے گی جو بلوچستان۔ مطلب ہر دور وتی لوٹ ہے نا۔ ہاں۔ اسکندر، الیگزینڈر the great جنگ نہ کتا؟ ہاں۔ ملک نہ لوٹتا؟ ہاں، ویسے ہی۔ یا مطلب کیسے ہر زندے، یک دور زندے۔ سر لہتے وتی لوٹ ہے نا۔ بلے مہران کی داستان میں کرا باز ہیں۔ سک باز۔ باز، ہاں۔ باز۔ لازم آ جنگوں جدال بلوچ اور سر، یک جاگہ ظاہر ہے، ہمیں تو میں کہتے ہیں نا، جنگ جگل، جنگ منگ، یہ تو ہستے ہیں، لیکن اشتا مہر باز ہے۔ مہر باز ہے۔ مہر باز ہے۔ مہر کردار۔ مطلب گوشن۔ اچھا، مستوکری کہ ما پیش کو نا، ہاں۔ لاہور ہے گپ کرا۔ ہاں۔ تو آپ وقت انچو حیران بوتے، یار، آپ مہر کرنے۔ ہاں جی۔ آپ محبت کرنے والے لوگ ہیں۔ میں کہا، ہم محبت سے بھرے ہوئے لوگ ہیں، آپ محبت تو کرو۔ او سر، میں کہا، میتھ ہم نا، نا۔ ہاں۔ حقیقت ہے۔ حقیقت ہے، وہ تو۔ آنی شے مرید بی بی یا فلان فلان، ادرو حقیقت ہے، شان تو کا میتھ نہیں۔ باز جوان، ما لوٹت کہ گیشیں گپ بجن، بلے وقت مارا مونگا۔ سید ذیشان احمد گوشی کہ بی پروگرام با گڈی بہرا برے ہلاس پہ کنے۔ ایڈی صاحب تی منت، اوتی صاحب تی باز باز مہربانی۔ تی ڈاکٹر صاحب باز مہربانی، تی ٹیم ہے۔ باز مہربانی۔ ڈائریکٹر ہے تی۔ تو لوٹائیں تے مزن گپے۔ ہاں۔ بلے میں گپ پورا نہ بو۔ لازم موضوع مزن۔ ترا شرف دنا، لازم ای یک نشستہ، لازم درائیں گپ نہ، بلے ای گپ چی ای آسر بو کہ میں کرا موضوع بازیں، بنگپ بازیں، داستان بازیں۔ ایشان ڈرامہ کنگ ءِ ضرورت استیں، فلم جوڑ کنگ ءِ، تامر جوڑ کنگ ءِ ضرورت استیں۔ و مرچی سوشل میڈیا ءِ حساب ءَ مھلوک بعدیں مئے کلاسیکل داستان باں، یا قصہ، چاچ و بتل باں، تو اے درائیں چیز مئے سورس ہمیش اَنت، مئے تاریخ چہ ہمے داتکا، تو آہانی محفوظ کنگ و دیمروئی سک المی۔ شرف دراں گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوچکار سید ذیشان احمد، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔